سلام كبراتن كبران تخاتلت ناي زي تيوب شانل ناي ساعات زي حضرت توت حبريتا حيز غريبه لكم بزحت اجراينن هاجراون امونات قلطفات حبريتاتات افتفل لي ساعات نباخم كبصحنا زي تيوب شانل سبسكرايب مغبر ناي دول ملكت متوغي ترسعوا نابتم توت حبريتا خنسجر كلنا قدامنت نباخم زبصح بزحت كم سق وزنبرو اما خلي مبراق امونغو امريكان ايران نستبصح تخسيدو موال تطحيسو ايران تخسيدو موال بقلت خمسه حسن اسرائيل حجون ابلع لليبانوس متقع تتفصم هلوان قليتا بتسمع مسر تخفيتو زنبره وشمت هرمز ملو بملو إيران عطياتلا كابيران تسمع هتوت حبريتها زحازة مجلس خصمعكم يه أمريكا وبوجنات ونعمة قطعيبة كوايت هاوس أبزوت مجلس إيران بهتوت نتي زعطو توشمت هرمز كتخفتو أتحساسي ولا أمريكا نازوق داي بزملكت بزرزر كسمعكم يه بخالي وجن وطري أبزبر خلو أبزوان زي باقوم نيتو استقيمو بريزيدنت أمريكا دونالد ترامب قبل علي عبالات نيتو سقومتي كم زو سدو دحر مزراوم كاب صباح جميرو أبتم أبزخينات أمريكان إيران مس أمريكان إسرائيل زي تسلفة زبلوهم عبالات نيتو زركو وتقدرات أمريكا خاب صباح جميرهم كوتقوم مخانم أفليت أملو ترامب أزد معنا عبالات نيتو ببورتو عسن بيدولا بخالي وجن قدام مصر إسرائيل بينام نتانياهو أبزهو مجلسي تخسيدو موال أبزخون ساعات خط حاس كم زخيل قلتهم جنا بإيران زي ساق عنا يونجرات سلزلو أبزخون ساعات تخسيدو موال تتحسو ويدما بسمع أتندليو كنا ساق عنا خلينا يلوم تزاريو زرزرو خصمعكم يه بخالي وجن حنتي كاب هاجرات مأخلاي مبراق زخونت حبرات عربي إمريت بإيران نزبتها خبير قدات إيران بهتوت كحسا كتخف الحيطة زرزر حبريتا بزعباز وقداي أزيزوات خصمعكم يه نزم زفلتكم من كالوتم بزحات حبريتاتات زرزرون بحبر نكاتل بمجمرتها داقم أبستقادة وطرم أخلاي مبراق إيران وشمت هرمز داقم معصوات السميع نتو تخصيدو موال تختيلو استفتر عبي قلولاو معصو وشمت هرمزيو منقست مع خنزينا إيران فارس كم تبطبهم إسرائيل أبلع لليبانس اتفتم ودبداب بمنصار بمقطالن إيران نزي كم تحسد تخصيدو موال نقوطيرا نوشمت مولو بمولا عطيات واللايبل زينا فارس كم زبروه دحر من فرام تخصيدو موالن ندادي تعنا مراخب وشمت كحالفات تفقد لنكوانتا نبرا متكعت إسرائيل مقطالو ترجعت جنا إيران وسانا بمدجام بمقلباسن من قصص ندادي تعين زنبرا مراخب ملو بملو أقاريت أطلع حبريتها ميرين ترافيك نزخر رجعت أنكلهم أبزوان بوشمت هرمز زحلفا زخون عينة مركب كم زي اللي تجلي طلع حنت مركب بوشمت تحلف كتفتن كلا نبدحريت تملي ساخت ملس كم تجبرت وانت فلي طلع معتوش مت تختيلو وايت هاوس أمريكا ليت أبزوت أو مجلسي إيران وشمت هرمز داقم معتوا بتري أو جيزو بريس سكرتاري وايت هاوس كارلين ليفيتن أزي تقبارزي مولو بمولو تقبال ننتي ولو إيو بموال قليتن بريزيدان ترامب وشمت بزي زخوانة قدابن كارتن بوتوت بغلطفن بسلام داقمن كخفت بتري كم زدولي أتحساسي ومتباهل لا كم تقدم السرخة وحبريتها إيران أومن أو وشمت نزحلفا مراخب كارتن مخفال مدب نيروان أزو وشمت أزي أقدم كم أهقراوي ناي ماي مسمرن يغط أرسل زنبر كاب كارت نزعا زنبر بوتايب إيران نزغرت أزي كتجمر انتخيلام قطعهم بوليتيكون عقما كساب كندي كم زعبي زحبر حتوم نمحزوتا أمريكان زخونة هاجر وشمت عرب كبيت سقاتن وطرن فتير لالو أمريكا السمع زي إيران يورانيم كيتبتم يخل كلية تبلو كانت زخونة محزوتا هاجرات قنا عقم درون كينات إيران حجوم ببورتع يسق خمزلون يقلت الله حلقة استفحلتة أير أمريكا جنرال دانكن بوغنم إيران نباري سلام كم تمرت انتسفا نقبر انتخون قنا مينستري هيك زيت كم زبلو تغسيدو موال نقزيو دويلو ألا انتخوينو سراويتنا أبز حلفو سلاسان شمونتن معلتات بزرعي قلت أفن تخكلين يعنتن حجوم ببريزيدانت تتنكيقكم تنحب مال استعززو أبزخونة ساعات متكعتي خنجمرينا يلو ملو أزخم زي لخلو تخصيدو مال أزياء زرابي زقبرو قداي ليبانسيو منسر قدايات وطاء إيران عباس أركيتشي خمز بلو أمريكا تخصيدو مال تدلي انتو خوينا ويوون بوغن إسرائيل وكينات مقطال كتمرت ألو وايلو ملو أمريكا خلتيو كتقتل سلزي تخيل محازا إسرائيل وكينات دو بلا بلونا وشمت هرمزون بدقامي نحنا خنكفتوينا خاوح حليفوقنا أبزي سلامنا ولو بوغن إسرائيل زيروم نليبانس موقع نيران موقع قنافتي مزي حسابي لملو عباس أركيتشي وسيخوم چاينان أمريكان إسرائيل إن ليبانوس كم أكل سمع تخصي دوموال كقبلوا وايقبا إلى ملو أنتقون قنا إسرائيل إن أمريكان نزود كجيرون الله على قبلة وايت هاوس كارلين ليفيتين كدام سر إسرائيل بينام نتانيون اتو تخصي دوموال لليبانوس كم زي تقالن أفليتم نزل تختيلو سراويت إسرائيل أب ليبانوس بفلايد ما أبرز ختما بيروت دوا بت ليبانوس أبت بيكاست بحالة لسن سفيحنا عير دبدابليتي أكايدو منسرت عنا ليبانوس كم زبلو أبزمت كعتات زياتهم أزيت أبت أبزي كدالن كله أب 24 ساعات
ጥራይ 254 ሰባት ክቆተሉ እንከለው 130 ህፃናት ሓዊሱ ካብ 1150 ሰባት ንላዕሊ ድማ ብኸቢድ ቆሲሎም ኣለው። እዚ መጥቃዕቲ እዚ እቲ ኩናት ካብ ዝጅመር ንነጀው ካብቶም ዝተፈጸሙ ኣዝዮም ከበድቲ መጥቃዕትታት እቲ ቀንዲ እዩ። ሓለቓ ሓይልታት ኣየር እስላማዊ ሰውራ ኢራን ጀነራል ሰይድ መጂዳ መሳቪ ኣብ ማሕበራዊ መራኸቢ ገጾም ኣብ ዝበልዎ ኣብ ልዕሊ ሊባኖስ ዝፍጸም መጥቃዕቲ ኣብ ልዕሊ ኢራን ከም ዝተፈጸመ ተቆፂሩ ኢራን ነዚ ዝኸፍአ መልሲ ክትህብ ምዃና ብምግላጽ በትሪ ኣጠንቂቖም ኣለው። ኢራን እቲ ተኽሲ ዶማል መፅሓሱ ተኸቲሉ ንዝመጽእ ትንኮሳ መልሲ ንምሃብ ድሉቲ ምዃና ገሊጻ ኣላ። እዚ ከምዚ ኢሉ ከሎ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ዕላማና እዚ ኩሉ ጌርና ገና ኣይተሳኽዐን ኢሎም ተሰሚዖም። ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ስምዕ ተኽሲ ደው ምባል ምግባሮም ምስ ምዕምዓዎም ተኸቲሉ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ምሸት ኣብ ዘመሓላለፍዎ ናይ ቪድዮ መልእኽቲ ሃገሮም እስራኤል ገና ዘይተገበረቶ ተወሳኺ ዕላማታት ከም ዘለዎምን ኣብ ዝኾነ ግዜ ናብ ኩናት ንምምላስ ድሉ ምዃኖምን ከም ዝምለሱን ኣረጋጊፆም ገሊፆም። ቀዳማይ ሚኒስትር ኣብ ዘመሓላለፍዎ መልእኽቲ ህዝቢ እስራኤል ኣብ እዋን ኩናት ንዘረአዮ ጽንዓትን ዓቕምን ምስጋና ነቕርብ ኢሎም ካብቶም ኣብ ግንባር ዘለው ተዋጋእቲ ኣብ ድሕሪት ዘሎ ህዝቢ ንዓኹምን ምስ ህዝቢ ብምዃኑ ኣዝዩ ግዙፋት ዓወታት ብሓባር ኣመዝጊብና ኢና ኢሎም ኣውጆም። ናይ ዶናልድ ትራምፕ ምሕዳር ኣብ ኩናት ኢራንን ኣሜሪካን እስራኤልን እኹል ደገፍ ኣይነበረን ደጋፍ እውን ኣይነበረን ብምባል ኣብ ዝኣመንዎ ዝተፈላለዩ ሃገራት ናይ ኔቶ ጥምረትን ኣባልን ኣብ ዝኾነ ሃገራት ቅፅዓት ንምውራድ ዝሓሰቡ ምዃኖም እውን ዎል ስትሪት ጆርናል ፀብፂቡ። ከም ፀብፀቦ ሮይተርስ እንተኮይኑ ድማ እዚ ዝቐረበ ናይ ቅፅዓት እማምን ወታደራዊ ወፍሪ ኢራን ሓገዝ ኣይገበሩን ተባሂሎም ካብ ዝተፈረዱ ኣባላት ኔቶ ሃገራት ውሽጢ ዝሰፈሩ ወታደራት ኣሜሪካ ሙሉእ ብሙሉእ ካብ ጽባሕ ጀሚሮም ምውፃእ እዩ። ንወታደራዊ ወፍሪ ኣሜሪካ ዝሓሸን ዝተጠናኸረን ደገፍ ናብ ዝሃቡ ካልኦት መሓዙት ሃገራት ወታደራዊ ምዝውዋር ዘጠቃልል እዩ ተባሂሉ። ብኻሊእ ወገን ኣፈኛ ፓርላማ ኢራን መሐመድ ባጋር ጋሊባፍ ኩናት ንምውዳእ ኢራን ዘቕረበቶ ናይ 10 ነጥቢ ውሳነ ሓሳብን ኣሜሪካ ተቐቢላ ተኽሲ ደው ምባልን ተፈሪሙን ተጀሚሩን እኳ እንተነበረ እንተኾነ ግና ኣብ ውሽጢ እዚ ሓሳብ ዝዝርከቡ 3 ነጥብታት ድርድር ገና ከይተጀመረ ጥሕሰት ተፈጺሙ ኢሎም ኣፈኛ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ክልተኡ ተኽሲ ደው ምባል ወይ ድርድር ምግባርን ምኽንያታውነት ዝጎድሉ ኢሎም ቅሬቶኦም እቲ ድርድር ኣብ ሓደጋ ምውዳቑ ኣውጆም። ብተወሳኺ ሓደ ዝኣተወ ድሮን ናብ ክልል ኣየር ኢራን ምእታው ዝገለጹ ጋሊባፍ እዚ ተግባር እዚ ከምዚኦም ዝበሉ ጥሕሰታት ክልል ኣየርን ንኽልከልን ዓንቀጥ ብግልፂ ዝጠሓሰን ምዃኑ ተናጊሮም። ናይ ኢራን ዩራኒየም ናይ ምህብታም መሰል እውን ኣብዚ ናይ 10 ነጥብታት እማም ዝተሓወሰ እኳ እንተነበረ እዚ እውን ተጣሒሱ ትራምፕ ሓደገኛ ዝኾነ ርእይቶ ብዛዕባ እዚ ጉዳይ ይህቡ ከም ዘለው ገሊፆም። ጋሊባፍ ኩነታት ብምምልካት ኣብ ዘውፅዎ መግለፂ ሕጂ ንድርድር ምቹ መሰረት ዝበሃል ናይ ውሳነ ሓሳብ ገና ድርድር ከይተጀመረ ብግልፂ ብኣደባባይ ከም ዝተጣሓሰ ዝበሉ ኣብ ከምዚ ዓይነት ኩነታት ክልተኡ ተኽሲ ደው ምባል ወይ ድርድር ምግባር ምኽንያታውነት ዝጎደለ ኢሎም ቅሬቶኦም እቲ ድርድር ኣብ ሓደጋ ምውዳቑ ኣውጆም። ቃል ኣቀባሊ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢራን እስማኤል ባቃይ ብወገኖም ከም ዝበልዎ ኩናት ሊባኖስ ክውዳእ ቀዳማይ ሚኒስትር ፓኪስታንን ሻህባዝ ሸሪፍን ኣረጋጊፆም ገሊፆምልና እዮም ብምባል ገሊፆም። እንተኾነ ግና እስራኤል ተኽሲ ደው ምባል ጥሒሳ ኣብ ሊባኖስ መጥቃዕቲ ትፍጽም ስለ ዘላ ነዚ ድማ እቲ ቀንዲ ተሓታቲ ኣሜሪካ እያ ኣሜሪካ ሓላፍነት ክትወስድ ኣለዋ ኢሎም ኣለው። ነዚ ተኸቲሉ ህዝባዊ ወያነ ሊባኖስ ኣብ ሰሜናዊ ግዝኣት እስራኤልን ብዙሓት መጥቃዕትታት ሮኬትን ለይቲ ከም ዝፈጸመ ገሊጹ። መጥቃዕቲ እስራኤል ክሳብ ደው ዘይበለ ዓጸፋ ከም ዘየቋረጽ እውን ህዝባዊ ወያነ ብጽንዓት ተጠንቂቑ ኣሎ። ኣብ ዝተኣሳሰረ ዜና ካብቲ ዝረአ ፖለቲካዊ መድረኽ ንድሕሪትን ካብ ድሕሪት ፖለቲካዊ ፆታ ኣዝዩ ዝተሓላለኸ እዩ ዝበለ ሲኤንኤን ምንጭታት እስራኤል ጠቂሱ ሎሚ ለይቲ ከም ዝገለጾ ቀዳማይ ሚኒስትር ቤንያሚን ኔታንያሁ ውሳነ ትራምፕ ክሳብ ናይ መወዳእታ ሰዓት ብርግጽ ከም ዘይፈልጥዎ ገሊፆም። እስራኤል ንናይ ትራምፕ 0 ሰዓት ኣፋፍ ንኽልቲኦም ኣማራፅታት ማለት ተኽሲ ደው ምባልን ኣብ መሰረተ ልምዓት ኢራንን ምስ ኣሜሪካ ብሓባር ንዝግበር መጥቃዕቲ ንገዛእ ርእሳ ኣዳሊዋ ነይሩ ኢሉ ምክትል ፕሬዚዳንት ጄድ ቫንስ ነቲ ስምዕ ኣብ ምትግባር ዓብዪ ግደ ከም ዝተፃወቱ ዝተነገረሎም ኮይኑ ቫንስ ኣብ ዝሃቦ መግለፂ ኢራን ወሽመጥ ሆርሞዝ ዳግም ከም ዝዓፀወቶን እንተዘይተኸፊቱ ከቢድ መጥቃዕቲ ከም ዝፅበያን ብምባል ጠንቂቖም ኣብ እዋን ተኽሲ ደው ምባል ከምዚኦም ዝበሉ ፀገማትን ልሙዳት ምዃኖምን ዝገለጹ ይኹን እምበር ብመሰረት እቲ ስምዕ ኢራን ወሽመጥ ሆርሞዝ ብህፁፅ ክትኸፍት ኣለዋ ኢሎም ጠንቂቖም። ብወገን ኣሜሪካ ትራምፕ ብኣጋራቶም ኔቶ ኣዝዮም ከም ዝሓዘኑን ዘረጋግፁ ሓለቓ ኔቶ ማርክ ሩት ምስ ትራምፕ ድሕሪ ምዝራቡ ኣሜሪካ ካብ ፅባሕ ጀሚራ ኣብ ኣጋራት ኔቶ ዘለው ሰራዊት ብቕልጡፍ ክተውፅእ ምዃና ምውሳናን ኣውጃ። ክቡራት ተኸታተልና ሎም ዘደለና የምርእስተ ጉዳያት ኣብዚ ዛዚምና ኣለና። ብካልኦት ተመሳሳሊ ሓበሬታ ክሳብ ንራኸብ ሰላም።